پاک بی بی زینب فرمیندی اے، جݙاں 11 دی رات آئی اے، مدینے وی رواج اے، ہر جا تے وی رواج اے، جیندا ہک پتر مکلیندے، شام کوں سڄݨیں دا ٹولا اوکوں تسلیاں ݙیوݨ کیتے ویندے۔ لیکن ایجھے ظالم ہن کوفی، نہ میں کنے کئی عورت آئی اے، نہ کئی مرد زین العابدین کنے ڳئے۔ فرمائنے ادھ رات میں روزے لنگھائی اے، ادھ رات دے بعد میں ول تلوار حمزہ سئیں والی چائی اے، اوݙوں لاش تے پہرے وی ݙیندی ہم، ایݙوں بیبیاں تے پہرے وی ݙیندی ہم۔ مسلمانو، اڄ جݙاں ادھ رات تھئی اے، میݙی دید ہک گھوڑے سوار تے پئی۔ میں ݙٹھم ہک گھوڑے سوار اے، پردے دار اے، مونڈاسا لئی امدے، کہیں ویلے علی اکبر دی لاش تے کھڑدے، کہیں ویلے حسین دی لاش تے کھڑدے۔ جݙاں اڳی تے آوݨ پمدے، بی بی آہدی آوݨ آلا خیال فرماویں، ایݙے علی دا ٻچہ ٻیٹھل، ایݙے نہ پیا آویں۔ آکھے خواب دے وچ پئی ݙیہدی آں، جیڑھے ویلے میں آکھم علی دا ٻچہ اے، ایݙے نہ آویں۔ گھوڑے سوار آہدے بی بی نہ ݙر، نہ ݙر ٻچی نہ ݙر، متاں سمجھیں کوئی غیر امدا پئے، تیݙا ابا علی آیا کھڑا۔ اوئے مسلمانو، ایمان نال آکھو ہاں، جیندا ہک ٻچہ مر ونڄے، بابا سر تے ہتھ رکھݨ آوے، ٻچی دیاں ہنجوں نی رکدیاں، تے جیندے ٻچے وی مر ونڄن، بھتریجے بھݨیجے وی مر ونڄن، ویر وی مر ونڄن، جݙاں بابے شکل ݙکھائی ہوسے، او وی تاں کوئی دردناک دھاڑ لئی ہوسے۔ جݙاں ݙسے تیݙا ابا علی آیا کھڑا، مسلمانو بی بی رو پئی اے، آہدی اے بابا اڄ تاں کھڑیں، کل کیوں نبھی آیا؟ علی اکبر پیاسا کوہیجے، حسین پیاسا شہید کریجے، سئیں کل آویں ہا، علی اکبر کوں پڳ ٻدھواویں ہا، حسین کوں آپ روانہ فرماویں ہا۔ فرمائنے ٻچی، جیویں حکم رب رحمان دا، اونویں صبر شیر یزدان دا۔ اماں میں ݙیکھݨ آیاں، جیویں میݙا ٻچہ اپݨے وعدے فرمائی ڳئے، اونویں پورے کر تے وی ݙکھائی ڳئے۔ اماں جیندا وݙا امتحان تھیندے، اوندا بلند ݙوہیں جہانیں وچ شان تھیندے۔ مسلمانو!